የተደረጋችሁ ተከታታይ ጓደኞች ሰላም ናችሁ? አልሐምዱሊላህ ነገር ሰላም ነው። አላህ በያላችሁበት ሰላማችሁ በዝዝት ይበልኝ። ከሀገር ወንዳችሁ ከሀገር ወንጫላችሁ ላለ ሀገራችን ማለት ነው ተነሰልን አንድነትን ያምጣልን። እነሆ ክርስቲያን ወገኖች ሰላም ሰላም እያለሁ በያላችሁበት ሰላማችሁ በዝዝት ይበልኝ። ያው ዛሬ ደግሞ ጓደኛችን ወደ አገለት ነው ሽንት ወደ ቦሌ ወይም ወደ ሪፖርት እየሄድን ነው ማለት ነው። አልቻለሁ ዶጂ አማርከት ከለም هذا كلم اخوي هذا ايش كلام الو السلام عليكم وعليكم السلام الحين هو غير صالة أول بقديم بالداخلة يجي داخلية صالة 5 أيوة الحين غير صالة 5 أول ما بيروح قدام
دخلنا ذاك الريبورت اوكي بريدة إلى الناس شيل مية هذه شيل مية شيل هذا طيارة ما نشوف خلاص ادخل جوا درسنا للزمالة معهم مثلا اللي سافر قبل سافر طيب معهم انكم لو تتبع حساب انكم ملكوا هذا لا كان يسافر كويس يلا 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 ناي الجمالة هنا عند تصور عند الجمالة ناي تجري ناي إنكم ينزل عشان نقطعين بلو تلنكم لا ينزل ويا ناي أنا قلت يا خلاص يلا باي نعم هو يملس بامن قصدي نسوي شاو فيديو كاميرا نيو أيوة كاميرا